Abti kunetat the million barakat ma'raf shibishta دفع با نسخيق تحلو يا زلخي أبو زوارح أبو زوح زحلفن نقرات له زبل أك أجاج كوينو ترد أزر واسمعا موسي لا نزني عرفتو معلتاتي دا بتصبك حلفن حق زني بدعريغة جيزيغن هيوات كنكترة كبيرا كتكدي أمينهم سلسددوني أبتازبولونو معلتكم لسالني نفسي تألام كتكونا إذا الأخوان موسي زيادة خمت تقرم خحب ويكالن سمعتنا مقلات تقرنيا تودو أي مسل دي إنجليزينيا نايم قرام كأناتا توسئ نساتهم كوين مجمري تألي مبلي ضرورة سيحيا مالدي نلمعتنا حد ورحي ترعي لما بقي سمقهم كم تزتر ترقنا نزقي تشتزي ترتي رامي ما في رامكم بغن عنا هنا تقونا تاتي قلو تسلكم من حجين سغن تزي تميلي سكيم وتتألم كي إلان وزاعت غيو وعلونا يتسنحن زرب ودن صواع كأمنا يزفت النيرو من الواتشعو كنت أمرأة مسؤت صبوغ انت تسنح نيرو نتزربو بفولي مرد أتامت نقطة تخون انت خونه لاغ ما قمت كواقي تقورلو زمج جيزي خمزي مرد ساستو حالات أم عجز نزا أمينم السردني عدل تتقيمة بس غيرك شتت بعلغاس كفردو إذا السردنا حلافي كنتي كسمو عودي هادوا بحما قتل العال حسن دما باقا حفر ترأيا او ماي جاد هرمي لهم يقتلوا يتكزل لغي حلنا خي ابزم سايز لغو مثلا نتساني حمو ابزس يلن نسخي نقولو باتو دفع زل لغو نتاتي قتر يزل لغي حسابكن مفاسكن او يقعيزو قادم تحسبي إلا المالدي بزعوا مدبات مرعنا انكال حلمتات نانك راسي عقيا مالدي بمقرى ميت امتا خمز نبرة فلطة بحق تغيرا دوني ريا ننفسا قتمرمر حق انات دس زي بلوت ابايات لمدتات كيلك بوا زتعات التذكرات قطن صبوقات زبهل وبحرياتا كم زيت فاتهم كم قمات من الوقت لو تزبه لزلو نخون النت مقبالان تزي كوينو اتتساقم ناتا زي كونس ناي موسي خون زلو انتاي كم تولى تفاة سق تولى كوان تمرتت ملساي تسبه خمز نبرت عزبات موسي حوي بزعباز تولى نزل لخا حجي ونحن تخمل سلقاي كإلمي قال إلالنا قدان قبر موسي عيد حق وسن ناي وحدات كالات من اللوات رايس عبو كم تزفر حطو ناي مجمر يا معال تقول صرقون تبالا شيايا مشيت أبت معروك جزاء أبت مش عراتها قمسس مسبلات زي كمتين يدفع لوام دك أسي وسدان كجو جوا بلوا كتقلابة نوح تنحات زان بزان غد دكس بضحكو بالتروت تدل خوينات رخبات تسيا موزيكا خفتت مزحفا مببات بوعي مايون
አካላታት ሐጽበት ድቃስግና ተረከባይ ዘይ መኾኑር አያ ጠንቅ ዘይ መድቀሲያ እቲ ምስ ሙሴ ዝነበራ ጊዜ ኸይኮነ ኸምዘይተርፍ ከም ግመት ብገለ ሸነኽ ኣጉሄዮ እናበለት ነብሳት ወቅስ ድሕርቲ ብዛዕባ ምርዓ ክትሓስብ ጸጊምዋ ኸም ዘሎ ዝገለጸትሉ ዘረባ ብዙሕ ኣይዕለሉን ጽንሕ ጽንሕ እናበለ ብዛዕባ ህይወታ ብትድፋዕ ገለገለ ሕቶታት ኣቕሪቡላ ነይሩ ንሳ እውን ብሕጽር እናበለት መሊሳትሉ ኣብቲ ሕቶታት እውን ብዙሕ ትግደስ ኣይነበረትን ካብተን ሕቶታቱ ሓንቲ ግና ሕጂ ተመሊሳን ተዘከረታ ስራም ኮይና ተሰማዕታ ናታ ግሩህ መልስን ዝሰዓበ ኩነታትን እንተዘየጋድዳ እቲ ሕቶ ደሓን ኮይና ምተረፈት ነይራ ሞትኡ ዘሎ ሓላፊ ኸ ዝርዳእ ዓይነት ድ እወይ ዝርዳእ ጥራይ ናይ ብሓቂ ሽኮር ኢና እምበር ንሕያውነት ሓሰን ብኣእሙርኣ ከትሕልፎ ዝንበለት ብድሕሪኡ ገዝኣ ምሰፋንዋ ኣደ ሙዚት ኣብኡ ጽናሕቶም ሄርሜላ ካብ ሙዚት ደብዳቤ ዘይምምላኣ ዘኪራ ሰንበደት ኣሞኣ ምስ ሙዚት ጓለይ ብሓደ ደይኮንክን ነርክን ክትብላ ኸላ እውን ተሰቀቐት ምኽኒታት ከተቐርብን ከላ ሙሴ እውን ኣብ ጐና ኾይኑ ይሰምዕ ነበረ ኣደ ሙዚት በቲ ምኽኒታት ዝዓገበት ኣይመሰለትን ንሙዚት ከሰድዋ ደኾኑ ጓለይ ሕጂ ይፍቀድ ስለ ዘሎ ግድን ክሰድዋ እዮም እምበር እቲ መራሕ ጋንጠኦም ግና ክንገል ዓይነት እዩ እዋይ ርጉም ዶ በፂሕዋ ናትከ ኸሕያዋይ ድዩ ጓልና ኽንርኢ ፍቂድልና ደኣ ሕያዋይ ክንብሎ ኢና እምበር ገነት ተሓወሰት ዕንቋዕ በሉ ናትከ ኸዓ ሕያዋይ ኮነ እምበር ከም ንሰምዖስ ነዘናዋሉ ደሸግርዎን እዮም እዩ ዝበሃል ብፍላይ ሄርሜላ ጥማታኣ ናብ ሙሴ ለኣኸት ገጹ ክለዋወጥን ቁጡዕ ትርኢት ክለብስን ድማ ኣስተውዓለትሉ እንታይ ኮን ሓሲቡ ይኸውን ዝብል ሸቕሎት መመሊሱ ዕለበጣ ምስቲ ብዛዕባ መርዓ ዘምጽኣሉ ሓሳብ መልሲ ዘይምሃባ ተደማሚሩ ሙሴ ዝተለዊጡ ተረኣዮ ጠባይ ሄርሜላ ብሰንቂ ንሓሰን ምፍታዋ ዝመጸ ክመስሎ ከም ዝኽእል ገመተት ኣይ ሙሴ ሓቂ ዶ ገሚቱ ዋላ ኣሰጋጊዩ ድቃስ ካብ ኣበያስ ናብ ህውተታ ክትኣቶ ተገደደት ሙሉእ ብምሉእ ተጋጊ ኸይትብሎ ግምት ሙሴ ሓቂ እውን ነበሮ ሓሰን ብሓቂ ለዊጥዋዩ ነቲ መሪር ናብራ ኣጥዒሙላ ዝለዓለ ዋጋ ብትሕተተሉ ኩነታት ብኸመይ ርእስኻ ትገርሕ ኣርእይዋ ብቓላት ጥራይ ክትሰምዖ ኣድኪምዋ ዝነበረ ብጻይነት ከመይ ምዃኑ ከይተዛረበ ሞኪርዋ ልክዑ ሓሰን ምስ ሙሴ ዝዳረግ ትምህርቲ የብሉን ማዕረ ሙሴ እውን ምስ ስልጡን ዓለም ኣይተላለየን እንተኾነ በታ ተመክርኡ ንህይወት ክገጥማን ከሎ መራኺ ዝኾነ ሜል ኣለዎ ሓሰን ደኣ ሓደ ቕዲ ዓወት እንዲ ኮይኑዋ ሽዑ ሙሴ በይ ነይሩ ነቲ ኩነታት ክትሓልፍ ክትልወጥ እዩ ነይርዋ ናይ ሙሴ ሎጂክ ኣይሰርሐላን እንተኾነ ሙሴ ንሓሰን በዚ ጠርጢርዎ ዘሎ ክጥርጥሮ ጉጉ ይኸውን ሓሰን ሓሰን እዩ ኣብ ህይወታ ዘበርከቶ እጃም ከም ዘለዎ ኾይኑ ንሙሴ ግና ይተክኦን ሙሴ ደኣ ንባዕሉ ይፈለጥን እምበር ሄርሜላስ
ካል ሙሴ ዝኾነላ ሰብ ኣይረኸበትን ምናልባታይ ምስኣነትን ትኸውን ገና ይና ድየትን ካብኡ ምስተፈልየት እታ ሙሴ ዝሰኣነት ልባ ሙሴ ጥራያ ትደልት ዝነበረት ግና ሙሴ ውኡ ይነበረን። ስለዚ ድማ ኣብ ልባ ክሰፍር ዝኽእል ኣይተረኽበን። ምናልባት ንልባ እቲ ሻቅሎት ዝበሃል ስምዒት ይስዕስዓሉ ይረኸውን። እምበር ኣብ ግዜ ቕሳነትሲ ምስ ሙሴ ከመይ ግሮም ግዜ መሕለፈት። ባቲ ክኸውን ዝኽእል ዝነበረ ጥዑም ግዜን ንሓሰበት ትኻስ ሰለምለም ከብላ ጀመረ። ድቃስ እናሰነፋ እንከሎ ቴሌፎን ጭር ኢላ ኣበራበረታ። ናብታ ቴሌፎን እናምርሐት ብተዘክሮታታ ንድሕሪት ተመልሰት። ሓደሓደ ግዜ ተዃርዮም ኣብ ዝፈላለዩሉ ግዜ ሙሴ ይጣሓስሞ ድቃስ ኢኑ እዋን ኣብ ዘይብሉ ይድውለላ። ሽዑ መብዛሕትኡ ግዜ ንሳ እውን ድቃስ ስለ ዝኣብያ ቀልጢፋ ትሰምዖ። ኣዕሊሎም ምስ ወድኡ ድማ ጥዑም ድቃስ ይወስዳ። ሕጅ ግና ድቃስ ወሲድዋ ነይሩ እዩ። ሙሴ እንታይ ክብል ደልዩ ኾን ይኸውን? ሕቶ ኾና ነቲ ጥርጣሪኡ ስጋል ቢሱ ክቋይቋ እንተኾነኸ ከተረድኦን ከተቀባጥረሉን ሓይሊ ከም ዘይብላ እናተፈለጣ ነታ ፀዋዒት ኣልዓለታ። ሄሎ ዝብል መልእኽቲ በቲ መስመር ልኢኻ ሓርፋፍ ድምፂ ተፀብአት። ኣብ ክንድኡ ግና እውይ ሄርማ ሓፍተይ ድኺ ዝብል ሕጉስ ድምፂ ማርታ ሰምዐት። ብኡኑ ብኡ ሄርሜላ ናብቲ ዘይብፃሕ ድሕሪት ተመልሰት። ናብቲ ቕንጥዑም ሕልሚ ምቁር ዝነበረ ግዜ ቁልዕነት፣ ናብቲ ሂወት ከምቲ ትህንጠያ ትጽብቐላ ዝመስላ ዝነበረ እዋን፣ ናብቲ እንተነፊዓ ኩሉ ዓለም ዝንእዳን ዝሕጐሰላን ዝመስላ ዝነበረ ሃዋህ፣ ናብቲ ኽትስሕቕ እንከላ ዓለም እትበርህ እንተኾርየት ድማ ኣድማስ ብምሉእ ዝሻቕል ዝመስላ ዝነበረ ኩነታት ተጓዕዘት። ማርታ ሓፍተይ ምስ በለት ድምፃ ተቖራረጸ። ምድፍነቓ ሰኒፍዋ ድማ ንብዓት ሰዓራ። ክትብላ ዝደለየቶ ከተውስ ኣይከኣለትን። ማርታ እውን ፊፊፍ እናበለት ኣንቲ ሄርሜላ ይትብከይ ክትብላ ኸኣለት። ብኽያት ግና መመሊሱ ክልቲኤን ተጋደደ። ማርታ ጽንሕ ኢላ ከም እትድውል ንጊራታ ነቲ መስመር ኣቋረጸኦ። ሄርሜላ ኣብ ጐነታ ቴሌፎን ኮፍ ኢላ ብኽያት ኣውጻእቶ። ድሕሪ ገለ ደቓይቕ ኮይኑ እተሰማዐ ግዜ እቲ ወቕያት መስርሑ ወድአ። ጥቕሚ ዝነበሮ ኮይኑ እተሰማዓ ተፈጒሰያ። ሕጂ ብትብዓት መዛምን ኣሳ ዝኾነት ሓብታ ኽትዕልል ከም እትኽእል ተረድኣ። ቴሌፎን ኣብ ጽቡቕ ግዜ ዳየት እናልዓለታ። ምናልባት ማርታ ናይ ምድፍናቕ ቃንኣ ኣይ ሓደጋን እንተ ኾይኑ ከም ዓባይ መጠን ክትገንሓ ብምሕሳብ ዳዓንዶ ዝብል ሕቶ ቕሪባ ነቲ ዝመጽእ መልሲ ተጸበየት። ኣይትሓዝለይ ሄርሜላ ኽድቅስ ኣይከኣልኩን። ተባዕታይ ድምፂ ነበረ። ሕርቃንን ስምባደን ተፈራሪቑማ
ايه تنصارخه بلتو كي حسبت له قال لنا تصبخ لي دو يللك حتى تاموسي بزيت عمك أنا هو قنا دحن كان علل إلى خي ودات مو غريتا دحن إلو تليفون عطوها أنا قرما نتا تليفون أبت سفرا قمت كتب لان مليسا قدولن حد خونه مارتا خدكونا اللواء هلو مارتا بلت بمت امامان عطي هرمي او دك اسك دي زرب بشكل صلهم ساعت كن دي موزر لو حجي صغير كعلي للحن مبرفر كلي تحالي فيه ماما ما ساير غباني مالتي صراحة تقوي ناس كادم لك يسالة يذكر كدو ليتي الناس دكو اتوقنا مدك اسكن ابي بحال بابا خوري لنا قلو شعكوزي عرفكم لنا زي ولعكم لنا ينير ثباسي هرمي لحفتي كابزا قناتات عدنات اللعلسي بس عيني كتوت سدليخي بحل مغا بك اقول لكيزينا يقول عنتنا صوتا رأيني شعو مستسا اخونا بيني شبل انت هرمي قمي اللخي دحان لي تقناتات دحاني مارتي بزعز الشغل يقولون تمرت غمي الله دحاني بجا خصوص قول لبنا لأخي النامبر بعل من كلوها محزوتكي محزوتي دقا بعل سيو لازبها لين نيران اما حارون دين ازو خونتات مستفترة شعبيا معقر قرتنا بلا شقيراناني حلو فحليفن تأميكم يخون تواقونا زلقون كولا مسجم راقنا تبايسين قالوا تأفريكا وينو بفولوتو زي بلوم إيرتران تخوينا يا بسلام زي تنبرنا وليم تشكرخا ما بزعتو جيزي مستعدي جيزي تحلف الزلق انتخو نتات نتاري حقاز اللحابتاونا الرخاخي بالله حجقنا كابوليتيكا ناتس أخوينا نحابتا قتعل المرأسات ودي عركة خلق كده فشخ ذاها بدمت انا قلت صد حدا اللو مسؤون واتسال لنا ودي اسم رايلي قريبيه قلنا لك انو تمكحتني عدنا نفسق اوزحو خينو نحنا بافريكا تمزحي اللينا قلم لنا بلا بوسي قبر كوينو او كالو غاقا مغيكم فريح اللغة زز على الأو تتملي سنابتي كنتات النتات أمتأمة تشكرات انت خوني نافقوتات بواديل اللان كنت أمرأة تبرابير اللان مسحابتات فلاليات